السلام علیکم، امید کرنا سب بھائی ٹھیک ہوسن، طبیعت بھی ٹھیک ہوسے۔ اچھا بھائی، میں اپݨی زمین پاݨی لاتی تاں میں اپݨے بھائیں کوں ویڈیو ݙکھاوݨ لوم کہ بھائی میری ویڈیو ݙیہدن، واقعی انہیں کوں ویڈیو میری مزہ آمدے۔ اپݨی بھینس دی ویڈیو تاں ݙکھینا، اپݨے علاقے دی وی، تے اپݨے خوبصورت ماحول ویڈیو ݙینا کانے نا، ٹھیک ہے بھائی، تساں میری ویڈیو ݙیہدے ہوسو، ٹھیک ہے۔ میں ہݨ اے پاݨی لاتی، ݙیکھو اے اتھاں کیویں بھائی خوبصورت ماحول ہے، ݙیکھو تاں سہی بھائی۔ اے جگہ تے میں پاݨی لاتی تاں، ٹھیک ہے۔ تے ݙیکھو اتھاں کہ جیڑھا نا میں اتھاں پاݨی لاتی تاں، ٹھیک ہے۔ تساں میری ویڈیو یار ݙٹھا کرو بھائی، اے ݙیکھو کہی وی نہ رکھی اتھاں، اتھاں کہ مطلب ایݙے پاݨی لاتی تاں، ٹھیک ہے۔ تے چھوٹے بھرا میں آکھیا میں یار تیل تے چاوا ڈگی تے تیل نہ مکونے، تیل سٹینوں، ٹھیک ہے۔ تساں میری ویڈیو جیڑھی ہے، تساں اینڈ تک ویڈیو ݙیکھسو تے انشاءاللہ میں تہاکوں جیڑھا نا فل ویڈیو ݙیساں، ٹھیک ہے۔ تساں میری ویڈیو واچ کیتا رہو۔ تیل چاہے ہوئے؟ تو ٹھیک ہے بھائی، میں ڈگی تھاں چلی کھڑا تے میں ہݨ وینا پیا ہاں۔ کیا ہے؟ او تیل پے انہاں وچ۔ ٹھیک ہے، تو میں وینا پیا ہاں اڳی تہاکوں زمین ݙیکھاں، پاݨی واٹر چلدا پے وے۔ ٹھیک ہے، جیڑھا ہے نا اتھاں کہ میں پاݨی لاتی ودا، ہݨ میں وینا پیا اپݨی زمین ݙیکھاں۔ تے پاݨی لوڑھینا پیا، ݙیکھو اتے دا پاݨی نا بھائی، اے وجہ کوں جیڑھا نا میں پاݨی لوڑھنا پوے۔ تو ٹھیک ہے، میں ہݨ اڳی تے وینا پیا زمین ݙیکھاں اپݨی۔ ٹھیک ہے، تہاکوں میری ویڈیو ݙسو، ویڈیو اچھی لڳدی ہے تاں ویڈیو کوں لائک، چینل کوں سبسکرائب کیتا کرو تاکہ آوݨ والی ویڈیو تہاکوں میری پسند آوے، ٹھیک ہے۔ تو میں ہݨ وینا پیا اتھاں اپݨی زمین ݙیکھینا تہاکوں، میں اتھاں پاݨی لاتی ودا۔ ݙوجھا بھائی پاݨی سلینے پئے اپݨی زمین کوں، کݨک مطلب، ٹھیک ہے، وینے پئے گھونجا تے۔ تاں انشاءاللہ تہاکوں میری ویڈیو صحیح لڳے تاں ویڈیو کوں لائک، چینل کوں بھائی صاحب، بھائی ݙیکھو ویڈیو میری واچ کیتا کرو فل، تاں میں ولاگ دی ویڈیو ݙینا، تساں میری ویڈیو پوری ݙٹھا کرو، ٹھیک ہے، کیونکہ بھائی آوݨ والی ویڈیو تہاکوں میری پسند آوے، ٹھیک ہے۔ تے میں اتھے آ ڳیا، جیڑھا نا اے تے پاݨی لاتی تاں ݙکھینا تہاکوں میں اے چاہی کہ کیویں صحیح ماحول ہے۔ اتھاں میں جیڑھا پاݨی لاتی تاں زمین ݙیہداں، زمین چوکھی تھئی ودی ہے، ٹھیک ہے۔ تے میں جیڑھا نا اتھاں گھر آ ڳیا، اے پاݨی لڳا کھڑے زمین میں اپݨے، اے ݙیکھو، ٹھیک ہے، ٹھیک ہے، پاݨی لاتی پر باقی ودن تھے۔ تو ٹھیک ہے بھائی، انشاءاللہ میں تہاکوں چنڳی ݙیساں۔ ݙیکھو میں اپݨی زمین ادا تے جا پاݨی پھردا ودا، ٹھیک ہے، پاݨی مطلب لڳا کھڑے اپݨی زمین اچ۔ تاں ݙوجھا پاݨی لینے پئے اپݨی کݨک کوں، ماشاءاللہ کݨک بھائی ݙساؤ میکوں کمنٹ، کݨک میری صحیح تھی پئی ہے۔ ݙیکھو تے صحیح ہے جتے میں پاݨی لاتی نا وداں، ٹھیک ہے۔ تے ݙیکھو کیویں خوبصورت درخت ہن پئے سارے کنے، کیویں مزیدار ہے ماحول، ٹھیک ہے۔ تہاکوں کوئی ویڈیو ݙینا ہوسے جو کانا ݙینا ہوسے بھائی۔ ݙیکھو میں جیڑھا نا یار ہک منٹ کنڈے آ ڳئے، میں جیڑھا تہاݙے واسطے اسپیشل بھائی ویڈیو بݨایا کہ بھائی میری ویڈیو ݙیہدن، ایویں ہے کون بھائی۔ اے ݙیکھو زمین ہے اتلا پاسا، ٹھیک ہے، ترے ݙو بنے تے ہسے نا، ول میں چلو اے ہک دے تاں پاس ٹوٹا تھی ڳیا، باقی او ݙو ٹوٹے راہنے پین والا ہیں تو بعد ٻئے پاس پاݨی لیسوں، ٹھیک ہے۔ تساں میری یار ویڈیو ݙٹھا کرو، یا مہربانی کیتا کرو۔ میں ہݨ واپس جیڑھا نا ڈگی کن ݙے، ٹھیک ہے۔ تو انشاءاللہ میں تہاکوں اپݨی ویڈیو چنڳی ݙیساں۔ میں ہݨ اتھوں لنگھدا تو کیا کروں، ٹھیک ہے۔ میں اتھاں گھر آ ڳیا، اے جیڑھا نا، اے ہݨ واپس ولے آنا جتھوں گھر آیا ہݨ۔ ٹھیک ہے، ول اتھاں ٻہسوں، ول انشاءاللہ میں تہاکوں زبردست ویڈیو ݙیساں۔ اے ݙیکھو بھائی کیویں ہے جگہ۔ اچھا بھائی، میری ویڈیو اچھی لڳے تاں ویڈیو کوں لائک، چینل کوں سبسکرائب کریسو تاکہ آوݨ والی ویڈیو جیڑھی میری پسند آوے، ٹھیک ہے؟ اوکے۔